انگريز ڊاڪٽر آ، اهو چوي ٿو ته بيماري پڻ لاعلاج هجي نه، ڪيڏي به ڏکي بيماري هجي، توهان هيئن ڪيو جو سٺي مٺي آواز ۾ ڪنهن قاري جي تلاوت قرآن جي مريض جي پاسي ۾ هلايو، قرآن ٻڌي دل سان غور سان ٻڌندو وڃي، ان قرآن جي ڪري لاعلاج بيماري کي به شفا. ڪافر مڃي ٿو ڪافر ۽ هوڏو قرآن ۾ لکيو پيو آهي وننزل من القرآن ما هو شفاء اسان قرآن ۾ اها شيء ٿا نازل ڪيون جنهن ۾ شفا آهي جنهن ۾ ڳالهايو شفا آهي قرآن ۾ شفا آهي اڄ دنيا مڃي ٿي ته بيشڪ قرآن ۾ شفا آهي. پر قرآن وارن جي گهر ۾ پيدا ٿيو، سڄي زندگي پڻس به قرآن پڙهيو، ماڻس به قرآن پڙهيو، هي وري هاڻي چوي ٿو ته اهو قرآن پراڻو ڪتاب آ، اسلام نئون مذهب ناهي، اسان انسانيت وارو مذهب ٿا اختيار ڪيون، پٽ انسانيت کپئي ته هلي آ قرآن.